ربي فانهم لا يعلمون اي منهنجا رب هن قوم کي منهنجي قوم کي يا الله بخش فرما معاف فرما. منهنجا دوست ائين نٿو ٿي سگهي سوال ئي پيدا نه آهي ايڏي تڪليف ايذاء ڏيندي پر محبوب انهن جي لاء دعاء مغفرت گهري رهيا ها ۽ محبوب فرمائن ٿا انهم لا يعلمون اي منهنجا رب! اهي نادان آهن، اهي مون کي نه ٿا سڃاڻن، مون کي نه ٿا ڏسن. منهنجا مالڪ! مان انهن جي نسلن ۾ پوئتي مان ڏسي سگهان ٿو، انهن جا نسل منهنجي مٿان ايمان نه آڻين. انهن کي بخش فرما، معاف فرما. حتيٰ ڪه منهنجا دوستو اڃا حضور دعا لاء هٿ نه کنيا. حديث ۾ ڪتاب ۾ منهنجا دوستو ٻيا به لفظ آهن. منهنجا دوست اهي فرشتا، اهي ملائڪ حضرت جبريل عليه السلام کان وٺي سڀ فرشتا حضور کي عرض ڪندا يا رسول الله صلي الله عليه واٰله وسلم توهان حڪم ڏيو انهن ٻنهين طائفن جي جبلن کي اسان ملايون ته هي ڪفار پاڻ ۾ ملجي وڃن. تارو حڪم ڪيو، الله اسان کي اماڻيو آ جنهن توهان چئو ٿو سو منهنجا دوست مون عرض ڪيو نه. محبوب فرمايو، رب اغفر لي يا الله انهن کي بخش فرما، معاف فرما، فانهم لا يعلمون نادان هي نه مون کي سڃاڻن انهن جو نسل منهنجي مٿان ايمان آڻيندو، انهن جا پويان منهنجي مٿان ايمان آڻيندا، يا الله تون انهن کي بخش ۽ معاف فرما. اگر محبوب دعاء ضرر گهرن ها ته منهنجا دوستو طائف ۾ اڄ تان ڏسي اچو ها ته ڇا انهن جو حال هجي. پر محبوب انهن جي لاء دعاء مغفرت گهري. اهو مڪة المڪرمه منهنجا دوستو جيڪي سڄي دنيا سڪي ٿي ته وڃي حضور عليه الصلوة والسلام جي گنبد جي خضرا جو ديدار ڪري اچون، ڪعبة الله شريف جو طواف ڪري اچون. محبوب جون دعائون انهن جي لاء تڏهن الله جي قرآن مجيد ۾ الله فرمايو وما ارسلناڪ الا رحمة للعالمين. ۽ اسان توهان کي نه موڪليو آهي مگر رحمت ساري جهان جي لاء. الله فرمايو رب العالمين آ منهنجو محبوب رحمت للعالمين آ. سو منهنجا دوست.